مقصد بگم دنیا و آماز مانوی اصل کی دعا ہے مخشر دانج ہے میدان کی کم کما کوئے دعائے وی دش دنوا کم کما کوئے دعائے وی دش دنوا اد وگم آیوس نداش فا دینم ادی حضرت ما این نگاکورا ما دعا دینم ادی حضرت ما این نگاکورا ما دعا کارونا این را فایدش کم کما کوئے دعائے وی دش دنوا وی تینے والا می بیمگا حمد کرما ہے میاد وی میہوری وسنا لنجہ نیو میں تکے کاہری ویلا دی نظر وی بلاش میلا ہی رحمت کم کما کوئے دعائے وی دش دنوا بارو ہوری ہاتی یار کے می رے دعا کورا ما دعا فاس قرنو حداش جہیا دوماس تگا واس واہگا کوئی یقین کم ہے اتی ہورے وین کم آدم مطا کم کاما کوئے دعائے وی دش دنوا اد وگم آیوس نداش فا فیا درگا ہورے دینم ادی حضرت ما این نگاکورا ما دعا کارونا این رای فایدش آسا و وڈی ویے کم کما کوئے دعائے وی دش دن
شكرا.